इनके बाद कारी नुमान जाफर साहब, कारी अदनान शफीक साहब और मोहतरम कारी अब्दुलसलाम अजीज़ी साहब, कारी फैसल बिन अमजद साहब, ये माशाल्लाह हमारे मेहमान हैं। इंशाअल्लाह कारी अब्दुल साहब के बाद इंशाअल्लाह उनकी तलावतें बतदरीब इंशाअल्लाह होंगी। अहबाब इंशाअल्लाह तशरीफ़ रखें, कुरान मजीद सुनते रहें और अल्लाह रब्बुल इज़्ज़त से अजर हासिल करें। सुभान अल्लाह, माशाअल्लाह, अल्हम्दुलिल्लाह, ये पढ़ें, इंशाअल्लाह दर्जात में अल्लाह तबारक व तआला बरकत फरमाएगी। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وكان الله بكل شيء عليما. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله. وكفى بالله
وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوا بكرة وأصيلا. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا والذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. وكان بالمؤمنين رحيما. ليخرجكم من الظلمات إلى النور. وكان بالمؤمنين رحيما. تحيتهم يوم يلقونه سلام
وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا وداعيا إلى الله بإذنه وسراجا بسم الله الرحمن الرحيم والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا والليل إذا يغشاها والسماء وما بناها والشمس وضحاها والقمر إذا تلاها والنهار إذا جلاها والليل إذا يغشاها والليل إذا يغشاها والسماء وما بناها. بسم الله الرحمن الرحيم.
والسماء